بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. ناس السلامة فلا سنجة لا يتسال السلامة اتقديادا سلامتي تفتنا كالكنجو كقويجو إن شاء الله لا السلامة بعد سلامتي سني إيجي سلامتي سني وانا نتشوفدو دبي سديد بدا دبين سدينا دبد دبي توكو ورم ميديا كأمتي ولين حدوجر كأمر راديو داندي حقير فا كأمان تناكي جوار محمد فا كأمدي أرتيتي أمدي والتنقت أمدي ليق أمدي تيني بيل بافتشو جرت كأرما بيزي قويا كان شوف شانغانيران بيل بافتشوني جرت تاني رادو بدي توكو تلميزي تولي وان بورن أفقري ديكور ربا تصديزي تولي وان أرسين أمدي توچو جرت كأمودي إسين بوران أفقري ولين حدو جرتو كيسين جنة جنا بوران والكيكي كيتو في روز وان فايدة بوران أشوف إسين فودا شو جرتو سون الراتو بنا تكدي هذا يونا مسلمة توكيجزني الحمد لله يونا متوكمو كأمودي سون حداني وياكنا بلساني أمودي سون فلافيسير رب بلساني نمتوكن كافرة تكدو إنا لله وإنا إليه راجعون راديو نسالني راديو أرات راديو داندي حخاتمتي داندي دارات أكسين داندي دارا وانتي نيرا دبتو always وانتي نو ديفتو نم دالما نم دارا كما أنا قريتي يوم بيك كأننا ما أنت نكونون ليوفاني ربي قيامي سيمو قيامي بروفيسور ماني دي نم حيوانا كسرقو كوامون بيك كسكوريتي كمنا ما كيتاو منا ما الكن تعبول تايتولي نين قمني كنيفي وديفتو قري مالي دي وديفتو ما أمتي قري كوني دي وديفتو أمتي قري وانتي قري يدنو يون جرتويت قردقايا وانتي قري يدنو نميكان كيني وديفتو وانتي قري يدنو يون جرتويت نم بوران كيسا بايف نمرسي كيسا بايف نم قبر كيسا بايف نم قجي كيسا بايف كوالتو دف مالي وانتي قري يدن جرت يو أنا متي فدي وانتي بوران يدن جرت دي أن نم درامو نم لغات نم درات بوران ننجر قري ننجرت وان درو جرا بوران أفقريني بوران أفقرين أخاكو كوداني أخاكو كودان والقدادو جرتي والينقباتشو جرتي وللين صورتشو جرتي وللين دخاتشو جرتي أولكين بوران أفقري أولكي يو بوراني قري حد كبسان فارا والدبان كبوراني قادان نما قري جيسو قرين قدو بوران تكدور مرتلينان ولا تكي قادان لين فرمكاتينان سن بوران كاملا بيك أمتيتين كافان كين كان دوبت كان ولين قوبا نشوف بيك بوراني أمو نما إيجي وإني جيفني يو درومايو أرسي جيزمو جانجامتو جيزمو قبري جيزمو قري جيزمو حقي نقوياتو كويني جيفني يو أمتيتاو دان ديتومت آدا إساك الناف حقي نواني جيزين إن آداتو حقي نواني جيزين أرياسا ولين انكف حقي نواني جيزين قدامة بوفتين داداتو توانا مي شفتو ولين بيكو بوراني قويا سدي دادت قويا سدي ني دادتو قويا ني دادت وجه دادتا واسون جهان قوياني قري جيسو ان دادتان قوياني أرسي جيس أباقنا ليدان ان دادتان قوياني دقودي جيس ان دادتان قوياني سومالي نفيدني جيس ان دادت قوياني قجي جيسو اللي جانجامتو جيسو اللي ان دادت بنيزل اللي ولا مان دادت لينشان دادت أربان دادت تنكر عادا بوراني خبو وانو غنى غنى ولو مان قبولو جر كانو غنى غنى ولو مقدادو جر
wayo wala nelle buli lamir buli jito kirri waltin genne bo kan buli digdama yo wala da yo borana da yo garri haran na wal da genne guyya kan yala sodda na ilman dubri wali fune wa dubri wali khamna akan wana mo sinjado namti chamma hamza kafira kada anti dara wana sittim garri sittima dagay always that yodu but garri malet at borana limit garri wani sittima dagay na sittima ونمي أم قري ستم كونيني نمي ستم كام قري ستم ونم دراتي أتليني دا راديو كان كل الراديو دا عندي دراي دا نيم خاني زي دا عندي درا أتلي وبالله أتلين كافر قريني ومدي والينقوبة دانتانا نم دينا دا قبسيس بوراني لفتينا بوران ولين دلن بورانا نويني نبورانا كينيا قبتا إثيوبيا قبتا نبوران إسلامك كينيا قبتو ما لايفك نجريني كينيا تكما ولينان بوران نولان بوران إثيوبيا قبتو قر إسلام أف كفار والتندرين بوران ريالي كفار بورانا كفار نمدين بورانا كفار همتو بوران كيسا دالت بوران ننو كيسا دالت يون إسلامو فدو هكين بيجي كيسا قداني غريقل يوغا لا سفر يدن يو جمسوني جيسان ورسالين بليسان قري قالي توحيد كي خباني المان دوكسي دودة وريساني المان يسالين دوكسي برته نلان دينا برته إن شاء الله بل قري تينيوز اتقديمته اتسمو اتقالي دوبا كنان دينا ربي فدته نارتي ربي ربط بعد مالي بورانتي تيكي تاي إسلامي أكنان دوب تاون دندي إني جيسو جمسون ولي قري ترقون بورانتي تيكي سبايدا إني جيس قري نمو دينا ولا تل قول يا تيتا كتشكيسا قدابيو إرا خبدي توحيد كي خبدي في دينا برسيفتي أكان أنقر بورني بل تقريو سن ناقيتن بل دقدامات قرين بل دقداما أكي بورني سبوقون قب قرين توفي قران قبت بل تدقدامات قرين كجرتو قري بل تبورني كيسن جر بكا مانتنا انجرت بورني بل قري تامو كيجر مالف أكان أنقل دينا وجن فداتو بورن كي قبچون نندو أكنا قالي قوسيساتي قوسلايمتي نمين تقو بلبلين كي جرو تمدوبا تازيد قري بلبلسوني ولين كي جري أكنا دقاتي أكنا دين ربي فداتي نارتي ربي أكنا يلابد بات قري نما أكني سن قري مال زنتني أكنا نمدي ولين قوبة نارتي اللي ربد باديتي ولين اللي انقد دخت تعلم مزيتو وانجري قرين وان جراتي متى انجرتو يوت قرين ونيني همزة كافرة وجنين امتجمع أما سرقوا من نيروبي تاو كأمانتان اوچم سكوريتي نما بلبليل تاو كأنينو تيجو متاني سا سرقوا كتاينام سرقوا ني بروفيسا دي اجماني يدوني قرين انجرت قرين وانتي دانو انجرت قرين نمي تقال انجرا قرين تكومانا متونقل قرا كسبردا قرين نمي غوستي بوراني تلا قال دوغا بوراني لين قاليتي ني قال اكريفو سنتي بوران كي تاون دندايو دينا فدته دينا ربي فدچوف دينا جالچانيسا اگني قري قالي دينا فدته غوستون قري كي ولين قبط مالي بوران كي تاي اسان بوران تيتي ساخبو دينا فدته كي بولون دنداي نمي امو غوستي نمي تقالين قام نجرت قري لا تقالن بوران اللي لا تقالن بوران كاس قالتو خب نمدوغا تتقال كونسوت تتقال واتا تتقال رنديلا تتقال نمدوغا قال وامي سنبيكتن وري متا بورانا بولي كولو بوراني شوفين بيكا رنديل قدانا ياتني بوراني شوفتين بيكا وات يودو بنتي تون درتاتي انا تكا همزة كافرة در دبت قدان ياتني اللي نمي شوفتين بيكا كوسو بورانا متى شفتي قر بوراني نمي قلتون قبل نجر دلات كين دوغاكا بورانا دوغانين جرا أمو نمي تقالين جر بورانين جر غز بلدو توك تنقر أغان كي سبا كليب كان وانا نغان كي سبا في همزة كافرة راديو دانتي دارا always BBC نقري تركا غبدو دبزايد قدات قر همزة كافرة راديو دارا يو أغاد قرقري واتس قري جو خرقت برد قري مالي نم درانو ديفتني بوران جيرو نمي دو كامونو ناتو ديفتي
كبورنا قرب بوراني ولمان دلته ومدين بورنا تو يوزلانو في درو قرب مقالت سينجد نمسون بوران نادا كيفن نمسون دقادو بتاد أسلابتو لفان بوران تتين الرافوته ويتددروا ماله دبي كاللتشا دبست تنقرقان تانتا لميسوتو سيفي داندي دارا تيف همزة كافرة تيفي جوار محمد في ندوليني ومدي وليني ندينا بيلان بافتنا بوران بيلان بافتنا أورومو وران كيسين كاينا أورومو وراني أركان قاب هبل سلازي مليليك نوف بوراني ولمان قبان مليليك يجي ولمان قبان هاي سلازي ولمان قبان من قستو رولين قبان أورومو يتشون ملازي رت تقري رقبات او فيديو رقبات وانتو أورومو يدانيجو ندوري قاف دوري نقريني قاف زبان هايلي سلاسي قاف دوري أرمدي من الصومالي دخني قوي فدني غنغانا ولين غداني غنغانا ستامان ايجي تنسون نمي فدتي واخو قوتوتي قوي فدتي نليني ولمان كاني كولين جرو ستام غورانو تور تخونا كان كيس وفر بوزو ستام وفر بوزو نوري لمبوان قرين لمبوان كخوي فدتي ديمي ستامت وان انت مرقاتي وردور نوالين سومالي قوي فدني نقبافني كانوا وراني أرسل لك يجرا بوراني اللي مرقاتي جوجي مرقاتي جوجي أرما أوفني لفتنا أوفني السوق داتي بكا بردسماتي بكا أجر مارا جوجي كاسنة سومالي جزنة قوي فدتشيفني من لازم من قستوهان بورانا كاسوفني سومالي جيفني قوي فدني قصون شوف ولينان بتكون جو أكفديني والأبي قويا يزين نجايا قويا مولكي قويا مدوي والدربتني قويا كان نجاي كملا انترست ديرتي كيسة تجارة بوراني جيسيجي جبا روموتي أنغفو روموتي وانت بورانا شفتي وان زايد قدوتي أمو وانت كيسة النقب كجرين كإنه رومو كيسة خبول لين انجر أرقو جرة جرين رومو كامل أرسيقب بريزيدنت رومو كامل أرسي تكما بوران الرقا دمر تكما قجير رقا دمر تكما رومو دي بيلي رقا دمر غافونونا أبان دولا غاف دكاتو كتكنا وانت كان تشتي أرسي وموتي أرسي بيتا جر أرمي تيفته تيفي كيساتي جوار محمد قويا كان والتوفي بوبو يايدانا كبيزي چانغاني بيزي غوران أكي سوماليني زنات أكي من سومالينو غانا أورومو غارغارو تورت غانا أورومو غارغارتي سوماليني بدكنيتي في چوخونا يالابها يتين سومالي سون تامي قويا كانا نمي هدانيوكا جوار محمد فان تيفي تيكت كدان دين دارا همزة كافرة دان راديو تبانا دي قويا كان سومالي يو دبتن وان جتني يو دان دي دارا تيفي جوار محمد تيفي زاتا دارا يو دبتن وان سنتني مالتن سومالي نيو بوليس إذا نمو جخوب قردو جدا أمنا دربتا ما يتني أوروما كامل قورتني نمانا دو جرتن إذا نمو خوب قبداني أجو OLF تدور راساتي التمان تشاتي أورومو تنختني نمانا دو جرتن ما كان وانك ما كان كسومالي كان جلا كان قدفتني كسومالي كان جلا كان قدفتني أكان نيو بوليس سومالي نوات وات إذا نمو في ناركتاني كأمدي مسكينة كقري كإسلام 100% إسلام إذا نمودي اتقبافتني نيو بوليس أمنا دربتا ما يتني بل قصتوك أورومو كامل لما أنت مسك حدي سيكي كيته الكني قجار ردبت سنيني أجسان أمنا دربتا ما نفتني نماتن كأورومو كامل قفاتني نماتن كأكم ما كان قجيغا دوفتن كقبرغا دوفتن كنمتو في دوفتن كأمنا دربتا ما تندفتن كأويل فراسا قلتني نماناتني إنما أمور كسالة ما والتراغب كيساني إسان دورت التاية وياك نفر راساني الدور
nam keessa lam nam keessa kuda yoo ni du oromoon badee booranni badee guyyaa kan wanti isan odeeftan sun nam namaa ammoo ka isan guyyaa taadhuu jirtan kana magaalaa lafisaa irra kaabsuu jirtan ka isan humnaan darbatama ittiin dhuftan ka ooyin leffiin itti dhuftan ka oromoo dhibii kuunoo gaariin itti gajjigsitan nam keessanti nam cufirri qaalii jechuu akka isan dubbattanitti wanti sun hin jirtu nuuf booranni wal beekna wal beekna nu garri ofirra dhowarraa edhe booranni yoo dubbatam dhiyeenne kan silaa nuuf booran lamaa jidduu goran wal beekna guyyaa ji tokko torbaan tokko walti fudhan nuuf booran jidduu goran wal haane ammamtan wal dhageenna mallee yoo fed kumee aduu yoo fed dhibbi aduu isi yoo nu walaan ka nu haatan ka humnaan darbataan nu haatu ka ooyin laffi nu haatu ka Malaysia kun gujii guurtanii nu haatan ka Malaysia arsiitiin dhuftanii nu haatan ka Malaysia gabraga guurtanii nu haatan ka ummaddii tan cufisan guurtanii gam keessan jir guurtanii nu haatani ka ammallee gostitun tokko maaniif nu irraan dubbanne always isan wanti isan irraa dubbattani niyu boolisi nu had amma ammoo waan itti darattani saraawitiin nu had waan fakkaatu wanti isan fakkaatani ijoolleen waan itti akka ijoolleen durbaantu nam guddaan itti ofirraa dhowwati kanarraa dhowwati maal ennaan nam guddaa yoo inni sidhaan illee nam guddaa dhaanidhaan aminu yoo nu ofirraa san dhowarruu dandeenye isan ammaan tana soomaliifa saraawitiifa maaliifa hidharraa dubbadha duuba ummatii waltiin cabsina daandii dhara Hamza Kaafira Jawaar Mahmad ummatii waltiin cabsina dhiig ummatiitiin dhiig ummat booranaatiif dhiig ummat oromootiif dhiig ummat garriitiif ummuddi wal tooftanii biilaan hin baafatina program TV tiin hin baafatina Jawaar Mahmad guyyaa inni TV tan banate zaayiduqa gabbaa miti ammaan tan mataan isaa laag mataa arbaa gay maali nan dhiig nama nyaachuu jira guyyaatti oromoon hin bobbootti guyyaatti kan guyyaatti oromoon overtime hojjechuufii jirti Jawaar Mahmad guyyaatti oromoon overtime hojjettiif biil baasan oromoo bilisummaa baafnedha oromoon yoon bilisummaan isii ammaan tan oromoon bilisummaan qabdu akkam bilu qabn killilisii qabdi pirezidentisii qabdi bulchaasii qabdi jireenyisii qabdi oromoon akkam hin qabn yoo ammoo nurraa isan bilisummaa baasuu feetanii mammaa kee namtichi waan jedhe harree sodaatee qarqabdhaanaa jedha maaliif ummaddi ammaan tana wanti isan amma eebe oromoo eebe addunyaa wanti isan itti gaddachaatani ummata federaalli kasan dawla mangistiin kasan birejjisuuni irraa baaftanii nu raayyaa ummaddi raayyaa tokkitochitani yoo san dawladdii ta'uu feetani maaliif ammaan tan ummata gaddachaatan sheemayyuu waryaa ummuddi akkanatti waliin hin adina qashin ummuddi waliin hin adina ummuddiin waliin dhalatte Jawaar Mahmad ummuddiin waliin dhalatte booranaaf garriin waliin dhalatte waliin hin adina arsiif garriini fulaa takkaatuun qubattu nami ammoo ammaan tana booran balleessuu jira arsi duuba taani garriin qara akkas Hamza Kaafira daandii dhara Jawaar Mahmad dhiig ummaddii oromootiif dhiig ummaddii islaamaatiin garriitiin biilin baafatin guddoo ammaan tan yoo TV keettee dubbattu zaayid dhadhaan fuul kan keerraa mul'ata zaayid too much oromoon overtime hojjechuu jirte zaayid duuba jooji waan sun ofirraa dhiis ummadii yoo dandeette ati ummadii warra qabachuu dandeette ummadii waliin hin adini Tigreen suni mangistiin suni federaalli suni buusi dawladdii ta'a oromoo miliyoona 40 laayettani maaliif raayyaa gaddachaatan miliyoona 40 suni horii warkan buuse nu bira deemriyoo ma raayyaa gaddachaatan ma ummadii waliin haatan ma guyyaa booranna maganaa fixan ma guyyaa garriinna maganaa fixanii dhiig namaatiin ammoo biil baafattan rabbiin itti san gaafachuu jira duuba namticha khayrkii tokko addunyaa tan irra midhaaqse ka khayrkii tokko addunyaa tan irra midhaaqse rabbiin aga qayyaammaa hin gayini khayrkii sun inni irraa sawaaba qaba irra faayidaa qaba yoo inni du'elle
namtichi shartii tokko addunyaa tanirra midhaaqsuu jiru umuddiin isanaatanii guyyaa cuf dhiigisaa jigsitan umuddi islaamaati yoo agam midhaaqsitan naartii min keessatti ijaarrachuu jirtan yoo agam midhaaqsitan Jawaar Mahmadii fi Hamza Kaafira wanti isa midhaaqsitanii naartii min keessatti ijaarrachuu jirtan sababaa teessaniin ka kuffaara ka islaama ejjeesuu jiru lafti guyyaa kan namii tarkaa wal qabin jirtu lafirri guddinni duruu rifereendamiin gargar ba'an fulaanam kalee olkiin itti buut duraan itti buut gad itti buut laf duruu duraan rifereendamiin gargar baat malee lafteen kalee arjun nu hadhan fulaan inni ami baana sun cufti qabalee garriiti taami kalee itti hadha sun ummudiin qara dur waan jedha waan nu dhageenye booranni waan jedha nu dhugaa dubbat ami booran lakkisi oromooni isaniin hundumaa keessan keettaniin ummatii dharaati dhar malee namni waan tokko afaanii keessan irraan baatu yoo ami kalee ciiftanii fulakee inni ka nu qubannu nu hadhanetti labsuun ammaan tana ganna gaami takkumaati iyyuu akka booranni achi sun hin dhufin lafti sun qabalee namaati ummati nama kalee dhufanii irratti hadhan ummati nama irra gawwaraana duulitti gabbaasan masaasadiin itti dhufan ufirraa san hin dhawwanii san dur cicciisani nam duulsi gadhuuf ma ufirraa dhowartedhani ammallee dubbatmaan duulsi gabbaasite ammallee duulsi gabbaasanii ma ufirraa dhowartan ummatii keenni maaf hittan yoo nami sin dhufa kan taa dur ciiftan ni siin ijjeesu ummatii dhar malee waan dhibiin beektan dharaan biil baafachuu jirtan dharaan ummutti dhii walti naquu jirtan dharaan ummutti dhiigisii jigsuu jirtan ummati dhara dharteessan joodhiisa ummati dharaan hin hadhina yoo san qiimma qabdan ka isan dhiiroomitti qabdan federaal mangistii suni ofirra buusa mangistii ta'a agaraan keessa bahe nagaatti fulaana dhageeffatan cuf galat qabdan salaamu alaikum warahmatullaahi wabarakaatu Thank you.